تاکہ اڳلے جیڑھے ڄٹ ہن، او اپݨی، میری کݨک کوں بھا لڳ ڳئی ہے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ ساݙے علاقے اچ بھا لڳ ڳئی ہے، دشمن آ تے کݨک کوں بھا لا ڳن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے علاقے والے آئے ٻیٹھن۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ ہیں ٹائم اساں ٻہوں مصروف ہاسے، لیکن جیویں بھا کوں ݙٹھے سے، ساݙے کول برداشت نہیں تھی ڳئی۔ کاکا واٹر وچوں پاݨی کڈھ کڈھ تے چھٹے مریندا ٻیٹھے۔ دھاڑ وو، پرلے پاسوں وی بھڄدے ویندے ہیں، چھوہر دے نال ویندے پئے ہیں، جھانبڑی چئی ویندے ہو۔ باقی سنگت ݙیکھو، بھا لڳ ڳئی ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ بھا دے ہولن۔ ہیں؟ یوٹیوب چینل ہے۔ ہاں ہاں، چینل ہے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ سنگت ݙیکھو، ٻہوں ہی جلہن، کتنا کݨک، کتنا داݨا سڑ تے راکھ تھی ڳئے۔ سنگت ݙیکھو، اے جلال پور دے نزدیک دشمن آ تے کݨک کوں بھا لا ݙتے نے۔ ٻہوں ہی ڈھیر سارا نقصان تھی ڳئے۔ اساں جیویں پنے ہیں، عوام اتھ کرماندی نہیں پئی۔ پرلے پاسوں عوام ہے، اساں ایں پاسوں کھڑے ہیں تے اساں بھڄے ہیں۔ سنگت ݙیکھو، کتنا نقصان تھی ڳئے۔ اے دشمن آ تے گندم کوں بھا لا ݙتے نے۔ بھائی جان، اے آ ڳئے، ڄٹ آ ڳئے، روندا آندے، بھڄدا آندے۔ میری کݨک کوں بھا لڳ ڳئی ہے، بابا جاؤ۔ او ݙیکھو، بیچارہ اتنا پریشان ہے۔ ݙیکھو، ایں ویندا پئے کہیں جا، پتہ نہیں کیݙے ویندا پئے۔ تے باقی سنگت، اے ویڈیو زیادہ سے زیادہ شیئر کریسو تاکہ حکومت تک پڄے، حکومت کارروائی کرے۔ بہادر پور دے نال کݨک کوں بھا لڳ ڳئی ہے۔ ہاں۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، ٻہوں ہی ڈھیر سارا نقصان تھی ڳئے۔ بہادر پور دے نال پیر اولیا دا علاقہ ہے، اتھ کر موضع دیپال دے نال ٻہوں ہی سخت انہاں کوں بھا لڳ ڳئی ہے، دشمن آ تے بھا لا ݙتے نے۔ مغرب the time ہا، اساں جیویں روٹی کھاندے ٻیٹھے ہاسے، ساکوں بھڄݨا پئے ڳئے۔ ٻہوں ہی نقصان تھی ڳئے، کتنا داݨا جل تے راکھ تھی ڳئے۔ ݙیکھو سنگت، بھا ہے مسمدی نہیں پئی، عوام مسما مسما تھکی کھڑی ہے۔ باقی سنگت، اے ویڈیو جتی تھی سڳے کوں اڳتوں شیئر کریسو تاکہ حکومت تک پڄے، حکومت ایں ڄٹ نال آ تے انہاں کوں تعاون کرے۔ بیچارے دے اتنا خرچہ تھیا پیا۔ باقی سنگت، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن، اے اڳتوں شیئر کریسو تاکہ اڳلے جیڑھے ڄٹ ہن، او اپݨی کݨک دی حفاظت کرن، اور کیونکہ پکیاں گندماں ہوندن، 6 مہینے شودے نانگ لتڑیندن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں اساں ڄٹ لوک ہیں، دیہاتی لوک ہیں، ایں نہیں کرݨا چاہیدا۔ داݨے دا کیا قصور ہے؟ ہک ٻئے دے بندہ سینے تے وار کرے، پتہ لڳے بھئی دشمن کیویں ہوندن۔ لیکن اے آ تے کنڈ پچھوں انہاں کوں بھا لا ݙتے نے، کݨک کوں اے نقصان کر ݙتے نے۔ ݙیکھو سنگت، کتنا نقصان تھی ڳئے سنگت۔ 20 ایکڑیں دی پٹی ہئی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ پرلے پاسوں عوام ہے، ہجوم ہے، اساں ایں پاسوں بارڈر اچ کھڑے ہیں تے ویندے ویندے ساکوں وقت لڳ ویسی۔ ہیں ڳالھوں اساں، 4 ایکڑ سڑ ڳئی ہے؟ ہاں۔ 4 ایکڑ تک سڑی ہوئی ہے، حالی تک حکومت ہیلپ نہیں کیتی۔ اچھا۔ ہاں، نہ کوئی 1122 والے بھیڄے نے۔ ہاں۔ حکومت کتھ ہے، پتہ کرو۔ اچھا۔ جی ہاں۔ 1122 والے کوں کالاں کریندے ٻیٹھے نیوے؟ جی ہاں۔ اے حالات ہے۔